اور منیر عطا تئی باز باز ما منتوار، مرچی مارا دیریں تئی دمبا بتگیں، کجا ما شما ملاقاتے بکنیں، گپ و ترانے بکنیں۔ یعنی باز باز تئی مہران لک منتوار، تو مارا ٹائم the تو گوں ما یک جاگہ بتے۔ تو برے منیر عطا تو حالاں بدے، مرچی فلم چیا نہیں آئے گا؟ فلم ءِ کشگ ءِ واسطہ کمو ٹائم کشگ لوٹی۔ ما چو گٹا وتی کار ءَ مطلب گتگاں۔ یو۔ نو ساری کہ ما کشتا مطلب شتا تو آزاد تر بوتا۔ یو۔ نو باقی تو ذمہ داری کہ پر بھی گڑا مردم کمو چو پمی مقصد ہے، کشگ ءَ کشیں۔ ہاں۔ بلے مطلب شی پلٹی آوڑا کشگ ءَ نہ ہو۔ جی، تئی ڈائیلاگ سک وش بوتگاں، فلمان توکا سک وشیں ڈائیلاگ جتا۔ بلوچ اچھی مطلب شی کہ فلم والے یا وتی زبان ءَ گپا شر ہیں۔ جی ہو۔ ہاں۔ ہر یکے وتی جاگہ۔ چاہے گشندہی بہ بی، ہاں۔ چاہے شاعری بہ بی، جی ہو۔ چاہے ایکٹری بہ بی، وتی زبان ءِ واسطہ کار ہیں، پرچا کرا بی۔ جی ہو۔ لکوک بچا تو یہ لکوک، یہ لکوک پچے برابر نہیں۔ برابر نہ ہو۔ برابر ہے؟ برابر نہ جا۔ ہاں؟ گڑا نشر اود انڈیا ءِ توکا گڑا وا امیتابھ بچن و بلائیں اداکاری مطلب۔ او۔ گڑا باید آئی کی چوک و تگاری ءَ پشت چہ ہمیں مطلب شی کہ او۔ آ پہلے آئی ءَ چارا تو شی ءَ بھی چارا نا۔ او۔ صحیح، ہمیں ڈائیلاگ تئی میں سک وش بھی، ہمیں طرح چیزاں گونا پیدا، چوکا چیزاں گونا پیدا گیں، نہیں چی جن واسطے براں۔ اے پورا ما مسکتا ہوں۔ استرا پری بغل، پرا بغل منو کتا۔ لوگا 15 مہمان نادینتا، پورا ما مسکتا ہوں۔ شوم گو چکیا۔ آ چیز سر تو یک آجائی تک کہ آئی آمگی یا کارے متاپا یا گچو بہانے بھی۔ ہاں۔ ہاں؟ ما یا ایکٹری مطلب شی آئی دیم میں آگئی، آگے کوشش کو کہ دیم آگئی، شر، ہاں۔ شر ڈائیلاگ مار کے۔ یو۔ نا، باز زبردست، فلم سک وش بیتگ، مارا سک دوست بیتگ، ہر وقت ما چارتا ترا۔ تو، مطلب، یا بری تو بنا آواز دا، بلے ما پا جنیا تا۔ جی ہو۔